السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو اس از وائرل ویڈیو کلپ دوستو یہ شمیم احمدس پر دوستو تو اس دوستو پتہ ہے کہ ہندہ بڑھ گئے اخ وائرل ویڈیو کلپ وائرل صحیح یہ مس شمیم احمدس بار میں ماننا اس کی تم سن ڈیتھ کت کر گئے تم سن لاش آئے پتہ لبن دوستو دریا اب جہلس مس پتہ ووک تم ہسا گس خودکشی دوستو مگر دوستو اصلی وجہ کیا اس دوستو خودکشی کرن وجہ دوستو تم سن گھر کے کور سوری کیا بیان دوست ات ویڈیو کلپ مس وچھو تو سوری کیا ات ویڈیو کلپ کرو سائی تھی پلے دوستو تو وچھو ویڈیو کلپ تو ترو سوری کیا سماج ویڈیو کلپ دوستو دوست ٹائم پر چھو ویڈیو کلپ پلے کرن پر اخ لکڑ گزے دوستو تو چھو سن ویڈیو لاسٹ تم برابر دوستو مگر دوستو لاسٹ سبسکرائب کرن مستی دوستو اس لیے دوستو اج مت گزارش کرن گوئیں تھی اج دب دو سبسکرائب بٹن بیس اٹھ لائک چھ بیل آئیکن دبے دوستو چلو اس کرے ویڈیو کلپ پلے ہم پتہ کرو مزہ بول مکاتہ ہوا وکنا چھتا بل کے سیریس مز شمیم اس نہ یمس وری بروٹ چھ خاندر اس مکن جوان راہل اخ 233 بہت کیا ہند فیملی چھنک نہ تاون بس بی ونان قرض ہر اکس انسانس قرض ہے مت ست پہ یہ چیز کر انسانیت بڑ چیز یہ عید دہ یا بوڑ دہ کھانس ونان بڑس دہس پہ چھکن انسان شمیم صبن موج کی سن تو موج یہ سن تو موج دلس انسانس کھنج وتان یہ چیز وچ شمیم صبس محض اسمت گومت وری گومت خاندر کرمتس کت گھ تم سنان وی محض وری گو تم سنس خاندر کت گھ تم سنان انصاف کت کشمیر مز مسلمانی کت کشمیر مز تو وچو عید دہ چھ یم گھر مز کڑمت یم چھ یم سنس بچس کن وچو تو یمس ماجی پٹ کیا تھاو سیتھے پٹ کڑمس تھری یوی فراق زٹس لگا داوا داوا کی دتوس تو کڑ ہند خدا اگر داوا دتوس کر امی اشکر امی اشکر امی چورن امی کرو گادر کرو کی کر امی زار پر ہن سے لٹکن دمس ماتھا یما کول یہ صاف کر تم سو کھکر تم زاگ دی مے زنگ کاڈے زنگ دی مے کھکر لکن اس سے ما بے سرا آج سے مارا یم شور پاکا کر بہا مے سے تو کرم برابر اسرائیل اس وچھ بو بوت مگر ایم دوستو تے وچھی ویڈیو کلپ تس مو سوری کیا سمجھ دوستو دوستو تو سمجھو کہ مطلب کشیر مز کچا انسان چھ دوستو ختم گمس آج دوستو خدا اس کرو دعا دوستو کہ خدا کرن ہر کس اصل ہدایت اس تہ کرن خدا اصل ہدایت دوستو چلو ملو بالکن ویڈیو دوستو تس کا جی اجازت السلام علیکم